ته خلق يا وري سائين جو بيان ٿيندو. ثناء الله مگسي صاحب باهه ٿي آيو. سائين اچي هي پيشاب نماز 11 بجي. انشاء الله. وري ديڳيون ۾ دميون پيون ٿو پر هي ڀت وارا ناهن هي محمد جا عاشق آهن. ڏاڍا نٿا چئو سبحان الله زور سان. حشر ويلي هوندا. هي ٽي پهرين نماز پڙهي نبي سين مديني مان نڪتا ٽي پهرين. هي رڪارڊنگ ۽ لائيو ڪرڻ رڪارڊنگ. عصر پڙهي سائين جن نڪتا. الله هرڻي اچي چيو سائين منهنجا ضامن اٿو مان منهنجا ضامن اٿو مان کي يهود جي شڪار ڪا ٻڌي منهنجا ضامن مان ٻچن کي کير هرڻيء کي به خبر آ ته مون کي انصاف محمد وٽ ملندو. ڊوڙي آئي ته ٻچن کي کير پياري ٻچن کي چئي جلدي ڪيو مٺي محمد کي ضامن وجهي آئي آهيان. پاڻ يهوديء کي پنهنجي ڇوڙي ڇڏ صحيح نه موٽندي پاڻ پر نه آئي ته محمد ويٺو. ڏاڍا نٿا چئو سبحان الله مزا ڪونهي ڪري ڏيو زور نه لاٿو. فرمايو موٽي يهودي چيو سائين ڪيئن موٽندي موت جي منهن مان پئي وڃي پاڻ فرمايو موٽي ايندي. آئي ٻچن کي چيائين جلدي کير پيو محبوب کي ضامن وجهي آئي آهيان موٽي وڃو. ٻچن چيو امان پوء اڪيلي ڇو اسان کي به وٺي هل ته محمد جو ديدار ته ڪيون. ڏاڏيا نه ٿا چئو. الله اڪبر ڪبيرا واپس پئي اچي ٻچا به کنيو پئي پاڻ فرمايو تو اڪيلي شڪار ڪئي يهودي هو ڏسي نه ٿو ٻچا به کنيو پئي اچي. يهودي اتي جو اتي چيو سائين سڄي دنيا توکي سڃاتو محمد ماکي به ڪلمو پڙهاء. محمد مٺي کي آ سڀ ڪنهن سڃاتو، انڌو ٿيو ابو جهل جنهن ڪجهه نه ڄاتو، محمد مٺي کي آ سڀ ڪنهن سڃاتو. ڏاڏيا نه ٿا چئو سبحان چار آواز هوندا قيامت نه ايندو هڪڙو بانگ جو آواز. اسان کي ته بانگ وڻي ئي نٿي. پنهنجو فيصلو ٻڌو نه مسجد شهيد ڪري پارڪ ٺاهي. حضرت تنهنجو فيصلو ڇو ته سپريم ڪورٽ جي جج جو فيصلو. لطيف ڇا ٿو چئي؟ لطيف ٿو چئي گدڙ چڙهيو گهوڙي تي. نا انصافي ظلم انڌير ننگري گوهه مهانگو ان سستو. هي هي 13 سال جو معمولي ڪيس هليو ڪورٽ ۾ 13 سال گهڻا؟ پوء پوڙهي ڪورٽ ۾ جج کي هٿ کڻي دعا ڪئي جي الله ڪندو پوليس وارو ٿي ويو. جج جو پوليس وارا کوڙ منهنجي هيٺون چڙهيو آ جا. چي نه سائين پوليس وارا توکان مٿي. چي ڪيئن ڀلا؟ چي معمولي ڪيس ۾ 13 سال ٿيا ڏي مونکي پوليس واري جو 1000 ڏي ته ڪيس هتي جو هتي ڊسمس ڪيان. الله هي آذان آذان جڏهن آذان ايندي نه منهنجو مولا علي اٿي بيهندو بت جا وار ڪانڊا علي خير ته آهي جي وڏي ڪورٽ جو سڏ ٿيو آ دعا ڪيو ته علي جي حاضري قبول ٿئي. راجا نه ٿا جو سبحان الله. مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ ٻئي هٿ. الله اڪبر. ان جي ڪري مان چوندو آهيان نه ڪربلا مان ٻه سبق وڏا مليا. ٻه، هڪ سيدن سجدو نه ڇڏيو. ڏاڍا نه ٿا چئو. نماز نماز نماز. سيدن سجدو نه ڇڏيو. اسان وٽ رمضان ويو نه مسجد جون ٻاهران بس ختم پورو ٿيو مسجد کي هٿ رکندا ڀيڻ دعا ڪجانء. ۽ علي ته وري ڳالهه ٻڌڻ سان ئي صفا تهه تي وڃي پهچيو. آهي ڊاڪٽر ڀلو جيڪو مرض سڃاڻي نه هو همراهه به چوندو گهر ٽپ ڏي. لال چيس توکي الائي ڇا ٿيو آهي ڊاڪٽر کي ڏيکاريان. ڏيکاري موٽي آئي ماٺ ڪري ويهي رهيو. زال پڇيو ڊاڪٽر ڇا چيو؟ چيو ڊاڪٽر چيو توکي دماغ ۾ ڪيڙو آ. مائيء چيو ڊاڪٽر مرض صحيح ٻڌايو آ جڳهه غلط ٻڌائي اٿئي. ڪربلا مان ٻه سبق وڏا مليا. ڪهڙا؟ الله هڪ سيدن سجدو نه ڇڏيو، ٻيو بيبين پردو نه ڇڏيو. ڏاڍيان نه ٿا چئو سبحان الله بلند آواز سان. مولا علي جا مريد ڏاڍيان نه چئو، مولا علي جا مريد ٻئي.